شاگرد کي پنڪچوئل هجڻ گهرجي، ذميدار هجڻ گهرجي، ايڪٽو مائنڊ هجڻ گهرجي، پازيٽو ٿنڪر هجڻ گهرجي ۽ شاگرد کي موٽيويٽيڊ هجڻ گهرجي، شاگرد کي طاقتور هجڻ گهرجي ۽ شاگرد کي گهڻي ۾ گهڻو علم هجڻ گهرجي، شاگرد سان گڏ سدائين هڪڙي ڊائري هجي، هڪڙي پين هجي، هو جٿي به ويهي ڪا به شيء ٻڌي ٿو، ڪا به شيء سکي ٿو لکي ۽ شاگرد کي گهڻي کان گهڻو سوال ڪرڻ گهرجي ۽ شاگرد کي گهڻي کان گهڻو مشاهدو ڪرڻ گهرجي ۽ شاگرد کي گهڻي کان گهڻو پرکڻ گهرجي ۽ سمجهڻ گهرجي. ۽ شاگرد کي گهڻي کان گهڻو پڙهڻ گهرجي ۽ گهڻي کان گهڻو ٻڌڻ گهرجي ۽ ضرورت پوڻ مطابق گهڻي کان گهڻو ڪيريئر ڪائونسلنگ لاء ڪنهن ماڻهو جي زندگي سنوارڻ لاء ان کي ڳالهائڻ گهرجي. جذباتي هجڻ وڏي زبردست ڳالهه آهي پر ان کان پوء جيڪا ڳالهه آهي سا اها هجڻ گهرجي ته ڪاٿي ڪيئن ۽ عقل مان ڪم وٺڻ گهرجي. شاگرد کي جلد بازي نه ڪرڻ گهرجي. شاگرد کي تڪڙ نه ڪرڻ گهرجي. شاگردن کي پنهنجي انرجي، پنهنجو ڪانفيڊنس، برين جڳهين تي استعمال نه ڪرڻ گهرجي، هن کي پنهنجي انرجي بچائڻ گهرجي ۽ پنهنجي والدين کي سپورٽ ڪرڻ لاء، گهر ڀاتين کي سپورٽ ڪرڻ لاء ڪجهه نه ڪجهه ڪرڻ گهرجي ۽ جيڪا ٻي وڏي ۾ وڏي شيء آهي ته هر شاگرد کي ڊيلي گهٽ ۾ گهٽ ٻيو ڪجهه به نه پر گهٽ ۾ گهٽ ذهن ۾ اهو رکڻو آهي صبح جو اٿڻ شرط ان کي ذهن ۾ رکڻو آهي ته بابا مون کي ڊيلي ڏهه صفحا ڪتاب جا پڙهڻا آهن ۽ ڊيلي گهٽ ۾ گهٽ سو روپيا ڪمائڻو ئي ڪمائڻو آهي پنهنجي فيملي کي سپورٽ نه ئي ڪرڻ لاء پر پنهنجي پڙهائي کي سپورٽ ڪرڻ لاء. ڇو ته اسان پاڻ لوئر ۽ مڊل ڪلاس فيملي کان تعلق رکون ٿا اسان جو جيڪو جيڪا اسان جي منزل آهي جيڪو اسان جو نتيجو آهي جيڪا اسان جي سپورٽ آهي جسٽ ايجوڪيشن آهي اسان جي پٺ تي ڪا به ڪونهي ٻه ٽي ايڪڙ ٻني به ڪونهي گهر ٻار به ڪونهن ڪو مال متارو به ڪونهي چوپايو مال به ڪونهي جيڪا شيء آهي اسان جي اها ئي آهي ڪراچي ۾ جيڪي پرين ماڻهو رهيا پيا آهن تقريبن الموسٽ جيڪي پاڻ شاگرد ويٺا آهيون الموسٽ شاگردن جيڪي گهر آهن اهي ڪرائي تي آهن جيڪڏهن پنهنجي پراپرٽي به هوندي ته پنهنجي هوندي، ڳوٺ ڏي پوء ته ڪجهه به نه رکيل هوندو. هاڻي منهنجي گهر ۾ ڪمائي ٽوٽل 30,000 رپيا ٿي ٿئي، جنهن مان منهنجو خرچ ئي 40,000 رپيا، 10,000 رپيا آئون هر مهيني ۾ قرض ۾ پيو وڃان ته اهو ماڻهو آفيسر ڪيئن ٿي سگهندو؟ اهو ماڻهو منزل تائين ڪيئن پڄي سگهندو؟ اهو ماڻهو اکيون اکين ۾ ملائي ڪري بيروڪريٽ سان، ڪرپٽ آفيسر سان، ڪرپٽ حڪمرانن سان پنهنجا حق ڪيئن وٺي سگهندو؟ اهو ماڻهو بالا آفيسر ڪيئن ٿيندو؟ اهو ماڻهو ٻاهران بيوروڪريسي جي ڊگري ڪيئن ڪري ايندو؟ اهو ماڻهو ڊاڪٽر، انجنيئر ۽ وڪيل ڪيئن ٿيندو؟ اهو ماڻهو ڊاڪٽر، انجنيئر ۽ وڪيل ان سان گڏوگڏ پنهنجي منزل ۽ پنهنجي ڪاميابي تڏهن حاصل ڪندو جڏهن اسان ايجوڪيشن کي هٿي ڏينداسين، جڏهن اسان تعليم کي عام ڪرڻ جي ڳالهه ڪنداسين ۽ جڏهن اسان تعليم کي پنهنجو سپاهه سالار ڪري اڳتي وڌنداسين ۽ جڏهن اسان پنهنجي تعليم سان گڏوگڏ پنهنجي روزگار کي به وڌائينداسين ۽ ٻيو گهٽ ۾ گهٽ هزار نه، لک نه، ڪروڙ نه، پر گهٽ ۾ گهٽ سئو روپيو ڊيلي ڪمائڻ جي ڪوشش ڪنداسين، ننڍو هڪڙو بزنس کولي ڪري، ننڍو هڪڙو بزنس اسٽارٽ ڪري ۽ گهٽ ۾ گهٽ 10 صفحا ڪتاب جا پڙهنداسين ته آئون سمجهان ٿو ته شاگرد کي هميشه سکڻ جي جستجو ۾ هجڻ گهرجي، باهمت هجڻ گهرجي، شاگرد کي طاقتور هجڻ گهرجي، شاگرد کي ڪنهن کان ڊڄڻ نه گهرجي ۽ شاگرد جنهن مهل رات جو هو سمهي ٿو، سمهڻ وقت وڏا وڏا جيڪي خواب رکي ٿو ۽ صبح جو اٿي ٿو رات جو اسان سمهندا آهيون اسان صبح جو اٿي ڪري مان هي ڪندس هي به ڪندس هي به ڪندس صبح ٿيندو ڪو به ڪم ڪونه ٿيندو آهي ته جيڪا شاگرد رات جو سمهي ٿو منصوبا بندي جيڪا ٺاهي ٿو ان کي هڪڙي ڊائري تي لکي هي منهنجو قدم آهي هي هن چئلينج کي مونکي پورو ڪرڻو آهي صبح جو اٿي ڪري ان کي ٽائيم ٽيبل ڏي ابا نائين کان ڏهين جي وچ ۾ مونکي هي ڪم ڪرڻو آهي ڏهين کان يارهين بجي جي وچ ۾ مونکي هي ڪم ڪرڻو آهي، ٻارهين کان هڪ بجي جي وچ ۾ مونکي هي ڪم ڪرڻو آهي، پوء ان کي ٽارگيٽ سمجهي ڪري ان کي آهستي آهستي ڪري پورو ڪري. ٺيڪ آهي. شاگرد کي اهي ڪم به ڪرڻ گهرجن، شاگرد کي ائين به هجڻ گهرجي.